پوزیشن ہے میرے دی؟ الحمدللہ۔ ٹھیک ہے نا؟ الحمدللہ۔ بالکل الحمدللہ۔ ہر سال آندے ہو؟ جی الحمدللہ۔ کتنے ݙینہوار تک میلہ ہے؟ ترے چار ݙینہہ ہوندے سی۔ چلو، ماشاءاللہ۔ ادا کیویں لڳدا پئے میلہ؟ میلہ ماشاءاللہ بہترین ہے۔ ہر سال انجوائے؟ ہر سال آندے، زبردست میلہ ہے ماشاءاللہ۔ چلو ماشاءاللہ، کیا آکھݨ چاہندو؟ بابا میلہ ٻہوں خوبصورت ہے ماشاءاللہ، تہاݙے شہر دا۔ کیا آکھݨ چاہندو بھائی جان؟ میں سنگت اے آکھݨ چاہنداں، اے جیڑھی مخلوق ہے تاں اے آندی رہندی ہے۔ بقایا سال دے بعد آندے پنج دفعہ، چھی دفعہ۔ بقایا نکے لاون، ٻالیں گھن انجوائے کرن۔ بقایا لو you تھی ڳیا۔ شکریہ۔ ہاں مولوی صاحب، کیا آکھݨ چاہندو؟ ہائے، نوتک والے میلے تے میں تاں آیا پہلے دفعہ۔ ٻہوں مزہ آیا بھائی، یقین پچھ۔ برکت بھائی، تساں کیا آکھݨ چاہندو؟ جی غفار بھائی، اے میلہ، میلہ ہوندے محبتیں دا۔ سرائیکی میلہ، دوست آویں ݙیکھن، عوام واسطے وے، پبلک واسطے وے، انجوائے واسطے وے۔ اتھاں خرچ خانہ نال آون، دوست آون، آ کے میلہ انجوائے کرن۔ شکریہ۔ ادا کیا آکھݨ چاہندو بلال خان؟ اساں آکھݨ چاہندے ہیں بھرا، سارے دوستوں کوں ساݙی ریکویسٹ ہے، آؤ انجوائے کرو، میلہ ݙیکھو۔ اوویں چاچے دی زندگی دی خیر ہووے۔ اے مٹھائیاں ہن مارکا۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ میلہ چس ݙتی پئے؟ میلہ؟ جی۔ اچھا، میلے تے ودی۔ گرم گرم جلیبیاں بابا۔ برکت بھائی ول جوڑا۔ ماشاءاللہ، نکڑے ٻالیں کوں چکر لویندے ودن۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو، خیریت ہے؟ سارے بھتریجیں کوں چکر لویندا ودی میلے دا۔ نہ، نہ، لازمی ہے۔ چاچو میلہ چس ݙیندا پئے؟ ایکوں جھولے تے ٻلہا۔ اے ویڈیو تہاݙی آ ویسی، ݙکھائے ہیں ابو دے کٹھے۔ وعلیکم السلام۔ ہاں۔ جو بڑا مہربان، شروع کرتا ہوں اللہ کی۔ السلام علیکم۔ رمضان میوزک سینٹر۔ بسم اللہ، بسم اللہ پڑھ کر سر اٹھا لیا۔ جب لکھا نام محمد پہ تو رسول نے سر جھکا لیا۔ ہاں بھائی جان، اسپیشل نار دا جوس پیے بھائی جان، گلاس 30 روپے دا۔ بھائی جان، دوروں دوروں ویکھݨ نال پتہ نہیں چلدا، ایک دفعہ نار دا جوس پیو گے، انشاءاللہ بار بار پیو گے، گلاس 30 روپے دا۔ قندھاری نار دا جوس پیو، سادہ نار پیو، فل نار پیو۔ بھائی محمد اشرف عرف پپو شہر کرم پور ترین والے۔ بھائی محمد اختر عرف خان صاحب شہر کرم پور ترین والے۔ ہاں، ہاں۔ تینوں کئی واری میں آکھیا، مینوں ول ول نہ ازمایا کر۔ تیری یاد وچ میں مر جاساں، مینوں اینا کیا بݨایا کر۔ اک رات دا جاڳݨا بہت اوکھا، اک جاڳدا کسی کو بتا راتی۔ یا جاڳدا چور تے ٹھڳ راتی، یا جاڳدا چور تے ٹھڳ راتی۔ آ، ایݙا ڄلوں ہی میں نکتا ڄلسوں۔